دم باش گهدار و تماشوانین هیجاد برنامه روژوا ایرو دل گلبمه. کریزا سوریه تایبت جی روشا روژوای کردستانی مجارک سرکه یا روژوا پلاتفورم نابنتوی و رایا گشتیه. هر دوی هفته ده سی جوینین بلند این جیهانی پیک هاتن. لوارشو لسرولی یا روشلاتا نابین کو گلکان وکی کنفرانسا دجبریا ایرانی بناف کرد. لسوچ یا روسیا گرا چارمین آجوینین بلند این مسکو، تهران و انقره. هر ایرو لوتکیا مونشن آسایشی لآلمانیا دست بکر دوی لوتکی ده شیورمند اجبات آسایش هرما کردستانی مسرور برزانی لگل وزیر دربی روسیای سرگی لاوروف جبیه. حتی را گهاندن کو بابت روژوای کردستانی یک جخالین گرنگ این روژوا هفدیتنی بویه. روژوای کردستانی جپروسی یک چاوا در باست به. اون ازیکاهی جیهانی بخواه. گریدای روژوای ولاتی ما چیه؟ ده پلاتفورمین گرنگی نابنتوی ده روشا روژوای کردستانی و سکنا گریدای چاره سری چیه؟ لگل میبانین روژدین ایرو استودیا میا استنبوله نونری انجمن اجتماعی کردی سوریه انک ست اپوزیسیون سوریه ده عبدالله گدو و استودیا میا نابندی ماموسته زانینگهی دکتر رضوان بادینی امدی بگرن دست و بنرخینه. دست به که دست در باسی استنبولیت بم سلاف کک عبدالله هرما اوله و سکنا ترکیه کو گاوا گومرو بحثا روژوای کردستانیت که بابتا هریل پیشه لسر وی اپوزیسیون سوریه خودی چه نزیکاهیه؟ دنگتنه از پرسیارا خو دوباره کم که عبدالله هرما اوله و سکنا ترکیه وکی اپوزیسیون سوریه نزیکاهیا و لسرویه که چیه گر امشته ور بگر بله سلاف و رزیتا و بینار کردستان 24 وک اپوزیسیون سوری و جناو اینا هماهنگی سوری کو امتید وک انجمن اجتماعی کردی امتید اندامن ام ل و اواگوناو لی تکرن پروژه هرما آرام ام برنگی کلید نرن یعنی اوجی یعنی تکاری بیجی وک پیواجویا می گریدای یعنی یک جی دوماهی که پرانسیپ اپوزیسیون سوری آهمانگی د سرانسری سوری ده و بتایبتی ایرو لروجلاتی فرات ام دبینن که پیکاته هرمی ج کرد و ج عرب و ج سوریان و همو پیکاته وی کاربن جخور برنگ کی آزاد لگور نیری کوهن لگور ظروف کوهن جخور مجالس خجیهی ای مدنی هل بجیرن و ایرو ضغط و تهدید دولت ترکیجی هی هلبت او دوی درباره ده او ترسجی دبر چاوی خور بی درباس کرن و کوکاربن مجالس خوی عسکری چیکن ایما وک انجمنان اجتماعی کردی هی لشکری روج کو گریدای به انجمنان اجتماعی کردی و اوجی اندام ده اپوزیسیون ده همانگی ده و دبرجی امبیجن شروان کو گریداین به اشیر و حوزن عربی ره و چه شروانی کو هبن یعنی کو کاربن دبر حریم ده براوانی بکن کاربن خوبدن هف و ریکفتنه کی چکن دگال یا گله کی جی گرنگ ام دبینن دوی ریکفتن هبه دنابرا امریکا نابرا ترکیه نابرا هرما کردستان ده و هماهنگی سوری ده حتی کو اف پروژه برنگی کی آشتیانه بریکوه کک عبدالله نوها هلوستا ترکیه ده بابتا گریدای هرما اولاد هلوستکی گلکی زلاله هلوستکی گلکی اشکریه ترکیه دبیجی بتشی وی از قبول ناکم نه امریکا نه هزی نابنتوی نه اوروپا وری روژوای کردستانی روجلاتی فراتی به گارانتور دوی از بسری خوب تنی بکم نها وکی
اپوزیسیونا سووریا پەیوەندیە وە لەگەڵ تورکیا پەیوەندیین gelekî nêzîkin. Gelo enekese di nav hevahengiyekê de ye ku opozisyona Sûriye bi vê nêzîkahiya li gel Tirkiye dikarî fişarekê li Tirkiye bike, got Tirkiye nikarî gefa li Rojavayê Kurdistanê bike. Enekese vê pirsê bû xwe bi Tirkiye re münaqeşe dike, vê pirsê di platformên opozisyonê de tîne ziman, nexşereya we çi ye, çawa hûn dikarin rêgiriyê bikin got Tirkiye bibe gefek li ser Rojavayê welatê me. بله بێگومان نونەرێ ئەنجومەنا نیشتمانی di hundirê Îtilâfa Sûrî de di hundirê guftûgoya dene û dîtinek bi giştî li ser herêmê heyê belkî ew hûrgiliyê gelekî hûr derbas nebûne di dîtina Îtilâfa Sûrî de lê bi giştî em karin bêjin ev dîtina me ye û em dibînin ku belkî Tirkî wego carna bi tof davê ji bo gifirk neyê. Ez dibêjim pirsgirêka Rojhilatê Ferat girêdayê bi pirsgirêka min bicêve. Pirsgirêka min bicê jî hûn dizanin yanî ev zêdî salekê bi ser ketî û nexşerê jî bi ser esasê ku hatî danîn ew bi serî nebûye gava ku em bêjin civaka navdewletî û di serî de hemahengiya navdewletî û Amerîka û xelk li hev bikin û bibêjin vanê kesê li herêmê bi vî rengî dibînin vî rengê ku kesên xwediyê herêmê zariyên herêmê wê herêma xwe bicî bibin û dibin em bêjin çavdêriya Amerîka û Tirkî û beşdariya herêma Kurdistanê de ez bêjim wê ew rê li pêşiya Tirkî nemîne. Kek Abdulhamê vegerine gelte belkî aliyê diplomasî û siyasetê vê. Belê em ê vegerin gelte gek Abdullah em derbasî stûdyoyê dibin. Silav Kek Rıdvan tifxêr hatî. Spas gelek spas. Kek Rıdvan niha Tirkiye li aliyekî li gel welatên Rojava li gel Amerîka dixwaze bikeve peywendiyê de globekî kesk were bigire bo ku Rojavayê Kurdistanê bixe bin kontrola xwe de. Geba got globa kesk wer nagire vê carê berê xwe didê Moskow û Tehranê her duhî hevdîtina çaremîn ya Soçiyê hebû li gel navbeyna Erdogan, Putin û Ruhanî de. Tirkiye geba globa kesk ji wir jî wernegire. Tirkiye dê helbestekî çawa werbigire xwendina te ji bo wê çi ye? Gelek spas baweriya min de Tirkiye wekî yekî got li ser du kursiyarûnê. Nêvîl viya be, nêvîl viya be. Helbesta wê û rewşa wê pir hesdar. Yani li wê derecê baweriya min de gava kîjan kursiyê ji bin bikişîne wê adê têrê nekî gibisekine ser xwe. Yani Türkiye karî wê balansê rabigire? Aha, baweriya min de ew ne ji bo yani balansê çû wê de kêmek bijî em dizanin neçar e. û hinekî jî hemû kertê got heye, kertê wê jeopolitîk, kertê hebûna xwe endamê NATO ê herî giring, hemû kertê wê ê aborî, ê leşkerî hemûyê datîne ser wê masê gokarî bi yekê ji van her du welatana bike hevalbendê xwe bibûrin. Wekî tê diyarkirin ji vê mêjwa got dest pê kiriye got dilîzê li ser wek bê her du şirîta li orta her du kursiya de rûniştiyê û nikarin ne berdewam bike û ne jî wî tiştek wek te got cî bi cî bike. Baweriya min de keke Abdullah got ana pirsek hinekî nêzîkî vê pirsê te jê kir hinekî bêtir jê tiştê xwe ê got em dixwazin got. Türkiye ne bi Kurda şêwere ne bi opozisyona Sûrî şêwere eger bi wan re rûdinê jî baweriya min de çi wek bêje bi Erebî ne refaete bi tenê ji bona karibê bizane bê çi qasî wan bike neçar bike tiştê ew dibêje bi wan bidigotin. Ew tîcarî wan nabîne wek şîrîkê xwe û ne jî wek kesê got piştgiriyê xwe karibe van amancê xwe û planê xwe li Sûrê cî bi cî bike. Li vir baweriya min de pêwîst e bi pêtizanîn ji hemû kesê re. Wekî ana Tirkiye ew bi xwe wek li ser em bêjin saca germ e, li ser sêla germ e. Gelekî dêşe û bi ana ez ya xwe
به وقت بيجي بابندبون اخو بالتني نرين اخو وبرجواندي اخو ومزارتي يعني بقين اخو باوري عمد قال لك بيجي كاسه جيوبوليتيك بيجن فلسفه جيوبوليتيك دولت حر دولتك سياستها جغرافيا خو شرك او سياستها خو جغرافي ناسناك بيش برينها دمكيد وقت احمد داوود وقولوده قلت صفر بروبليم لقل دراسان انها لقل حمو او بروبليمي واني نافخي هني لقل حمو دراسات جنريك وفيكن اجى باوري عمد تفرد يعني هناك او بخا يعني برسا اوانه تبل هافي جوانه دكتور نها تركيا برسا هرما اولاد ما روشاوي ناگرت دستان ها موسكو هر دوهی ده هفدیتنا سوچی ده هات زمان کو خب اوای کی پوزیتیف نزیکی وی بابته ناکه ده پرسا اد لبیده ناکو کی دناف بینا موسکو و انقره ده رودانه هر وها ده بابتین دن لسر عردی دجی دیاره هن پرسکریک دناف بینا موسکو طهران و انقره ده هنه تبی وان ناکو کیان گلو دکاری و پروسیا استانا بردوام بکه ترکیه بالانسی ور بگیره وکی گو تدیار کرین باوري عمد يعني افكاسي شعبديري سياسي ايغو روشا تركيا تشوبينن جدسبيكا كريزا سوريا حتى روجا ايلو دبينن وقت بيجي بر زحمتيات بينا ام از بخوا یک نونری کردابم د انطالیا دی سال 2011 که ماهش 2011 و چاغه به اواکی دی به مراله دی به جوش دی چون مرسله اوان دخواست ام بيجن هنا كي بيجي حيفا خهلين يجي سوريا وجلان وغيره وي لناف خد حواندن او بر اشكربو رومبو ونها ديارك موسكو و کارتا ریکافتنا آدانا دیده پیشا ترکیه و که بجارده کی آلترناتیو که دیبیجه باشترین بجارده جبو انقره جبو ترکیه افه لگل رژیمی لگل حکومتی پیک وره بوزيسيونا هالوسطى روسيا برامبر حما كسي على قدر لكريزا سوري دي وخماي كيمك بيجي وخماي او تم بيدو دلي بيشغريا ريجيم دكي خوازيجي انا وجهشت هنا كيش فان ارمانجي خو يعني عولي قبا قبوه تانا ورش تركيا ام بيجن ورن هون الريجيم ببنياك قد ندمو قوتني اجري ايجو سر زماني بربسياري تركيا مدبيست او بو وكي حما خطا صورة حلب خطا صورة امي نظام بشتي چن مهدي امي المزقفتا اموي امي الميج بكن چد قوتو چن ند قوتن انا اجد شي قوتاروان هاتي قهرتن انا بيجي 3 مليون تا 4 مليون بنابرن سوري مدني 35 مليار برا ملوان خرج كن يعني باشه او كي كريزا سوري دس بكر كي غوركر كي پشگیریا وان کسی تندرو کرن جنابت گوت مثلا جا نوچا هرم آرام چی بو هرم آرام همه اپوزیسیون سوری دخواستن گاوا گوت صدی هشته جعرد سوری بدنستوان دبو و چا کی دجبو دیسی که اف کسی آنها گوت خوازن ایجا دنیا تی گوهرتن پلانی دولتی علاقه دار جی بوی پیوندی دار تی گوهرتن آن جا ترکیت بیجی نامی تنی چین امی چه برا هیچ کسی تبلی نبن و چه بوجی دوین ندیش بجر ام بجن سرپرشا یکی دیانه توان بی یعنی جوالاتی که دی شریک بن دوی ام تنی دبن و ام بریار در بن دویده یعنی افتشتان تشن تعجیزین افتشتان ناین جیب جیکرن بله امی بگرن دکتر کک عبدالله گوا کوم مرو بحثا روجابای کردستانیت که وکی کو دلگرانیک ده جیهانا کردی ده گریدایی روجاوای کردستانی هیا سروک برزانی ده هفدیتنین خو لگل برپرسیارین جیهانی لگل وزیری دروی امریکای لگل سروک وزیرین ایتالیای جیف بابت هات زمان هر وها هر ایرو شیورمندی انجمنا آسایشا کردستانی بریز مسرور برزانی دلگرانی خو گریدایی روجاوای کردستانی آنی میزا هفدیتنا لگل سرگی لاوروفشی او دلگرانی انگو گریدای روجاوای کردستانی چنه وکی انکسه هون شاواوی دخوینن و وکی تفگر سیاسی روجاوای کردستانی
نزیکا هیک چاوا دکاره گریدای با پرسان هبه نقشری آوت چیه وکی انا کسا بله هلبت جخو های روجاوای کردستان ایرو جهه کی گران دگره 2011 حتی ایرو دیجی چاوی کردستانیات توا لروجاوای کردستان جبرگو تفگرا سیاسی و گل کردلوی داره پیزانن وار سیاسی ده گل کی تیگهشتیه و ترسو هستیاری کردی جی حساسیت کردی جی گل کی هی جوان تشتي قوبونه لسر مثلا كردستان عراقي كردستان تركيا كردستان ايراني قال لك جرى بلان لسر كردا هاتنا جبرويه كيجي هنا كيب حساسيتي ليتي نارين يعني حقي كردا هي شو تشتكي قال لك جرينجي ايرو ام دمك قال لك نازك وهسيار دي درواز دبن و كردستان عراقي بقشتي وسروك برزاني بتايبتي انجمن اجتماعی جخور اودیتن وک ستونه که گوکاربن پالا خو بدنی اما ما توتی کلیه ولو تیبی جخورت بتو کثیر چی نکرن دروی کردستان عراقی و هرم و سروک برزانی بتایبتی جبروی کیجی براستی ام جی وک انجمن اجتماعی گلکی به هورگلی لیدنارن ام گلکی يعني بالترس ليد نرن دفيجو دقة أمزانة بن شوا كاردكن دفي درباري ري ام بيجن انجمنا نافي شي لجنا تيكليه ما يجدر باش خباتي دكي دولتي دردوري تواجي دبينه و ام بهفر بريكفتني ما باشي باوبوزيسيون سوري رهنه اما هري هالوسطى ما بفيرنجيه اما كيكا عبد الله بابتك ياكو نهاد روجافا كرده گلکی لسرتی راوستاندن اردوان بری چندین روجا دست نشان کرد کو د آستکی نظمدن پیوندین انقره و شامل گل هفودو هنه پیوندین ترکیه و سوریه گل هفودو هنه دی خویا کرن کو فشارک طهران و مسکو جی لسر ترکیه هیا کو پیوندی خو لگل شامی باش بکن گر ترکیه لگل رژیما شامی بکه پیوندی کی باش ده وکی اپوزیسیونا سوریه هون آمادن لگل رژیمی بکه ناف پیوندی کی باش ده بنا بنگاریا ترکیه وکی انا کسوی هلوستا و چوابه ام دبیجم انه او تشتيقو ايرو تيقو تن جخوا ايران و طهران وموسكو جخوا في شارع خوا قال لك ايران دكن درو نشتنا دهدجي هات خويا كرنج هر يكي برنجكي المساله دناره هر دو جي دبينين جو دفي كردستان روج افا وگر ديسا همبيزي ريجيمي بلي ام د اوبوزيسيوني دي تجاري حتاني في دقي ام تر كفتني ما دي بريجيمير ايروتنانه دانوستاندنا ما بريجيمير هي لسرماسا جنيفي تركي اگر جخر دبلوماسي كي دكي اگر جخر اوجي ام بيجن كاركي سياسي دكي بلكي بي فشاركي لسر امريكا دكي انه غاوا قوت دستي خباش ندمه از بواني درهرن ام فيرنجي لدنرن تو يعني تو مستقبل دانوستاندنا بريجيمير تنا و دي بيشاروجي دي البرشافي ما وك اوبوزيسيون وك انجمان تيكليه ام بريجيمير بكن تني جبلي تيكليه لجنيفي دبن شافديريا كومالغا ناف دولتي دي بله كيكردوان انا كسجي ريبريا خسرش دست نشان دکن تینن زمان دبیجن کن هرما اولا ام باوایکی پوزیتیف لی تماشا دکن اوایکی دپجرینن لی دبی گارانتوری یکی ناب نتویجی هبه گورا بیرو باوریا و گابا گول لسر عردا کردی بخواه یک ریزی که کردی تنیه دی هزین ناب نتوی خونیزی که وی مسئله بکن گو ببین گارانتور لعردا روجاوای کردستانی كاكي جمال تشالنج هري مزن يكتيا كرداي حالي حاضر حمى كسي ايجو ام بيجن دودلن ناخوازن كردا ناس بكن ودام بمافي وان بدن او حجتي وان دبيجن هونيك وكارنجي
دبر حركه تشتكي جوار بيجن وان بهن وقت بيجي دوري هفدو وكارون بلان خو وقت خاصن بردوام بكن سروان قوتنا روجافاي كردستان بخوه قالوا تقبل كرن جاليه ازانم بعربي ديس قوتنا كاي جد مكرهن اخوك لا بطل النج قهرمانيه اخوه او تيدن النجبو ام بيجن قال لك جوان حزدكن يانجي بي وان نابه وانجي بكارتين مخابن ملتي مني انا كسا هاري نيزيكي من نجي لي او نل وردن رولا اخوان نالزن نقوت ناوانتي قبول كرن شغيني ويجي تشنداكي يعني بري شونا سوتشي اردوغان اشكرا قوت لنا اردوغان تحمي تشاوش حمد بيجن دي بيجن ام ناخذ شاشياك مكر لخزي العراق باشور العراقي ام دوباره بكن لسوري لسينور خوي باشور ده او دبيجن ما شاشيه كرم دي شاشيه دوباره از نابجم يعني بجبو في تاني كا حمل بلان خو بوغرن ام زانه بشيخ فشار وزغت هي لسر كردستان باشور بخوا حتى نب اوك ديريكت كاربن دانوستاندني الغر كردستان سوري بكن استا يكريزي دكتور دبي حقيقه فرسا يكريزي شاوا تفكر سياسيه كرد لروجافاي كردستاني دكاري در بخاطيش كو دکاری به سیوان کی پاراستنا روجاوای کردستانی دیشی و برشبندیا گلی کرد کو هر دم گلی کرد بخول گل یک ریزی بیا تفکر سیاسی یک ریزی دور مای. که جمال قابق جمع گشاره به او پرسا گرینگ آگو بیوی ام گش نتشتکن بیوی کس ما قبول ناکه بیوی امینی کارم تشتکی بکن جمع گشار بو دردکی وشخ امي هدي هلو مرجع خامي كين بكن امي نزيك هبدو ببن قابا جنبيك اجريجي ام حس بكن شلو قانونك طبيعي زاكونك فيزيائي قدها سنه عشجي لسر اجرك توان بشوتيني تفهدو ببن قابا او درديما وكل ما وايشا ما يك بيجي امي دي سنزيك هبدو ببن باوري عمد قال لك يا مسي حردو عادي هي وك كسكي سربو خدمك دريج مسترفي بابتي كاركر ما بلاني نفساندي بلكي نجي ويز بيجن فانشنا بس شما نا يعني حتى كان قيمي بهلن بأواكي أشكرا مجرو صار قوت ببلان بنفساندي جم تقديم كر شاواد بك عربن ببن يك وكاربن خالي سركي ايجو حرتو طرف لسر يكن ببن لكن او كسي ايجو ناخوازن او خير ناخوازي كردا زيدتر في شاروان هي ناخوازن وناهلن يبرو الباوريا مد قبا قلت دل ما ربح بدور راس به تشتكي ازنقار كك جمال واز بين بدك قال بس بش قرياي بكم يعني ام نالزن ام رولا افخذ بالاناكن اف جف اف مترسي اللي سر روجافاي كردستاني نبن جهكي قايمن كو تفكر سياسيه روجافاي كردستاني جيجبو برجبنديا ولاتي خو قلي خنيزيكي هبدو مره دمين حيري نابي بكتش حقيقة يعني او كسي جو بصالانه وقت ما وقت بدهان بكي كاك عبد الله جي ياك جوانه دو درب درن دوري ملاتي خونه يعني قالك تشتمي ايه ذاتي ايه سبجكتيف نكب شونا تشتمي اوبجكتيف قالك ام مصلحه خو برجمندي خو هيدي كيما بيجي كيم بكن هبونا ما تجيكي دقبق خساره بيتر بي جارك جار روش كي دو روجا صالح كي دو صالح قالك مر برسادين يجي خور امت بيجم قبق بفي شعبي مره كردي بيجم مره اهل بشغل سهله قبق مره شخر بشعبي كرينه بشعبي بيجن وقت مشتري لي بيرسي بنره مره يعني فانش راس بك بله سپاس دکتر از در باسی استانبول دبم که عبدالله همان پرسی از جنابی تخوازم بکم قالوا دبي روشا جاف ما ترسيل لسر روجافاي كردستاني دهي اركا تفكر سياسيه او كرد شيش بوغو بكاري بكفي ناف ديالوجا كده از پرسا خود دوباره کم که عبدالله گردنگی می بگهیتن دوی پروسه دوی روشا مترسیدار لسر روجاوای کردستانی ده کو گفشی لسر هنه ارکا تفکر سیاسیا کرد چیه گو بکاره به بکه ناو دیالوگی که ده به دوره بله
ئێمە ژخوا گوتی ڤەگەرن ئەرچیفێ خۆ هون ئەvê ڕاگەهاندنێ دە کار dikin hûn vegerin erçîfê xwe hûn ê birin ji 2011 de bêkê destê xwe dirêj kiriye û doza mala Kurdî bi ser hev kiriye û sê rêkeftin hene di navbera me wek Encumena Niştimanî Kurdî de û navbera PYD de hersî rêkeftin jî hewlêr û dihok hersî rêkeftin jî hûn jî zanin û xelk jî zanin bêkê cî kiriye û kê jî rêzgirtin jê kiriye û kê jî bin pê kiriye. Ez dibêjim ئێمە ji xwe em xwediyê evê dozêne û vê fikrêne PYD îro diriya navnî kenekê û navnî dir van mesaca dişîne ez dibêjim gelekî dereng hat û ez dibêjim nizanim eger hêviya wê gelekî kêm ê ned wexta xwe dihat gerek û heta ned wexta xwe jî hatî hîn bi qelsî jî tê hetanî roja îro jî hîn bi qelsî jî tê hîn xelkê me zindana dene hîn ofîsê me ve nebûne hîn destê wa li ser malê hevalbendê me ne ez nizanim ka wê çawa çêbî ême ji alî me de em amade ne lê şert û mercê wê hene divê pêk bên. Belê spas birêz Abdullah Gedûn nûnerê eneke sed opozisyona Sûriyê de ku ji stûdyoya me İstanbolê tûlgelme bûyîn. Spas Doktor Ridvan Badînî mamosteyî zanîngehê ku ji stûdyoya me navendî tûlgelme. gelek spas بۆ تۆ. Temaşevanên hêja me hatin dawiya bernameya îro ya rojev heta bernameyek dîna rojev her şan.